ہر پدا بیچارگیں ہمیشی شومی کوچکاں وا۔ برو، برو۔ نہ، کموکے ما اس کے مسئلہ کموکے گپت بس۔ بیماری ہے۔ ہو، ادا چہ گراک کیت، شمئے کرا مرگ است کہ کار۔ ما چمودا چہ کشان کنیں، آرام کنیں۔ نام مجھے من طارق ہے۔ ہاں، طارق، پت نام کیا ہے؟ پت نام حاجی یعقوب۔ بنیاد شما کجا نشتگے؟ بنیاد ما نشتگیں بل شکرو۔ شکرو نا؟ ہاں، صحیح۔ تو ساری دبئی بوتگے؟ ساری ہو، ساری چیزی وقت ما دبئی بھی کار کتا۔ دبئی کو جاگہ؟ دبئی ما بوتگا شعیبہ۔ شعیبہ؟ جی ہو۔ باغا کار کتا ٹیما؟ انا، دبئی میں کار کتا پسانی۔ پسانی کار کتا۔ چچو سال کار کتا؟ دبئی من 10 سال کار کتا۔ 10 سال، ہاں؟ 10 سال ہو۔ پدا تو وات کے اگن دگہ مسئلہ انگو آگو بو؟ انا، کموکے ما اس کے مسئلہ کموکے گپت بس۔ بیماری ہے؟ بیماری ہے، وہ پدا کار کنگ نہ بو۔ ہاں۔ پدا ما یلہ دوڑا۔ اچھا، تو آتکے پدا ڈائریکٹ تربت شہر آتکے، بل شکر آتکے لوگا؟ اے نہ، نہ، ڈائریکٹ ہمیدا۔ لوگ کے نو ہمیدا؟ ہاں، ہمیدا جی، ہاں۔ دشتی بازار ہمیدا ہے نا؟ ہاں۔ پدا تو گڑا کار چی کو اولی سرا، ایشی اے کارا نہ شگا؟ اے پیسرا ما ادا آتکاں شروع کتا ما پسے کار۔ پسے آؤ۔ ہاں، پسے کار چیزی وقتا پسے کار بھی کتا۔ پسے کار پدا رندا کموکے چو نارمل کو۔ ہاں۔ رندا گڑا ما اے کار شروع کتا۔ یہ دکان تو کرایہ درتا نا؟ کرایہ جاؤ۔ اور تو چون زان، چون سوچت کہ منا اے کار کنگی ایں، تربت توکا اگاں، ما شہر توکا اگاں، تربت گپا بھی نہیں، اے وڑیں کار ترا نہ ملی، اگاں ملی گڑا ادے توکا یعنی یک مردمے کرا یا دو مردمے توکا۔ جی ہاں۔ بلے زیادہ ایں، یعنی اے کاروبار کس مردم نہ کنگا نہ ایں۔ ہاں۔ ترا اے آئیڈیا، سر و سوج، تئی دماغ ء اے گپ چون وت کہ منا اے مرگے کار کنگی ایں؟ اے وڑا کہ پیسہ ہما چیزے مردم ء بنیاد ء شوق کہ بی، جی ہاں۔ مردم ہما کارا پدا شروع کنا۔ بنیاد کجا مردم، بنیاد، بنیاد چے؟ بنیاد ما ہمیں دے مردم۔ بونڈے بازار ہے؟ حاجی رسول بخش محلہ۔ حاجی رسول بخش محلہ۔ ہاں۔ جو بونڈے بازار سختی ہے۔ یہ آپ سے دگہ بازار نہ۔ یہ تو انگی بازار ہے۔ مسجد یکی بوتے علاقے تو کتا۔ ہاں، منی پتا کو ہمار ٹیم ما اتنا دے، اتنے تے موٹر دیکھا ما تو اشتر باپ۔ اشتر باپ کا مار شپت بازار تے پرانی خط تو مارتے کولوا۔ مارتے کولوا تے۔ ہاں، سر وہ بڑا ہے۔ ہاں، یہ بونڈے بازار بڑا کراچی بوتا۔ وہ آپسر بازار بنیادی بونڈے بازار، اے بازار ہیں۔ اے، کہ ہاں، آئے ماجرا ویسے۔ اے، ہاں۔ واقعی ماجرا، ہو۔ ما جان نندان۔ ما سارا۔ ہاں۔ میں قدیمی جاگہ ہیں۔ اللہ پاک ہمارا داتا۔ جاگہ و جائیداد و جاگیر درست اللہ ہمیں دا کتگ۔ ادا آپسر دے کجا کٹی نہ کہ چو، چو برے۔ آپسر نو نہ کٹی۔ ادا مریانی بازار۔ سلال بازار۔ ادا یہ دوکر میں، دوکر میں بغیر نا۔ آدم سلال بازار۔ پر تو بنیاد چے کار کتا؟ من بنیاد ہچ نہ کتا، وانتا اسکول۔ وانتا اسکول۔ چنچو وانتا آ ٹیما؟ ما اونجا وانتا، ما جسے تن ہشت آپسر اسکول وانتا۔ ہاں۔ دو کلاس من جسے ماڈل وانتا۔ ہاں۔ من پرائیویٹ 12 پاس کتا۔ اچھا۔ تئی بریا کالج بوتا؟ Degree college? داخلہ ما ڈگری کالج زرتا۔ ہاں۔ بلے وہ کمزور بوتو، پدا منا گنجائش نہ بوتو ما نہ ونتا۔ ایسے من یاد نہ بی بارے، 91، 92، 91۔ 92 پاس ما بھی اجے پاس تو ما۔ ہاں، اے کلاس فیلو ہیں؟ ہاں۔ کلاس فیلو ہیں؟ ہاں، ما اجے پاس تو۔ اچھا، اچھا۔ پدا ما تو کالج آتو، کالج؟ کالج ما تو کالج گونا، کالج مارا۔ داخلہ من دو چیزی وقت فیل بوتو۔ چیزی وقت وقت نوان ما یلت تو تبلیغ ہے۔ چیزی سال تو تبلیغ ہے۔ تبلیغ ما 1993 آتا۔ 93، ہاں، من چلائی جتا۔ 93۔ جی ہاں۔ ما 95، من جتا 95 چلائی۔ ما 95 4 ما جتا۔ 95 چلائی ما جتا۔ ہاں۔ شروع بہ ہمیں گپ کو۔ پدا ما 1996 ءَ دگہ چار ماہ جتا، پدا 1997 ءَ ما یک سال تبلیغ جتا۔ پیدل۔ سال اندرونی؟ اندرونی جتا۔ ہاں۔ جی ہاں۔ زیادہ گوں تشکیل تی کواں علاقہ بوتا؟ منی تشکیل چہ ما چلہ ہلاس کتا، میں تشکیل بوتا پورٹ عباس ءَ بمبئی بارڈر ءَ، چولستان آ جاگہ۔ چولستان آ، آ شما گوشن ریگستان، ہاں۔ آ جائی ریگستان ءَ گوشن چولستان، چولستان۔ سراکی زبان ءَ۔ جی ہاں۔ ہمود ءَ دودنا والی جنگل ءَ چہ میں تشکیل شروع بوتا۔ ہاں۔ پدا ما اتکگاں چشتیاں، مروٹ، باول نگر، احمد پور شرقیہ، ہاں۔ شکارپور، راجن پور، پل حمزہ، کشتی ءَ بھی سفر کتگ راجن پور۔ ہاں۔ آؤ کشتی سر۔ کالج جماعت پورا شتا۔ ارے مارا گون میں ارے نہ بو۔ نیوی والا مار نیلا۔ ہر تو کوئی تو آگ دو تو۔ ہر پدا بیچارگیں ہمیشی شومی کوچکاں وا۔ آج ما یہ گوما جا۔ ما یہ گوشے توکا شپرو 6 نمبر بیان کو۔ آؤ میں ہرارس پورے سالا مہار مان نیست۔ اے ملک ءِ چوشیں چیزے شوق مر بنیاد ءَ چہ گون ایں۔ مردم شتے چو سمجھا آتکا کہ اے کار مئے گوما لگتا۔ ما ہمے کار ہمے واسطہ نوں شروع کتا پدا۔ اچھا، اچھا۔ تو اولی سر کجا چہ مرگ زرت؟ مرگ اول سرا کہ ما ادا پچ کتا، مرگ وت مئے کرا کم کم آہاں بوتا۔ ابتدا چی چو مرگ بوتگاں؟ ابتدا انچیں ٹیما 20 دانہ بھی اتکا، 30 دانہ بھی اتکا۔ انچیں ٹیما تعداد مرگے چو زیادہ بوتا، انچیں مردم زیادہ مرگ کشتا آورتا ادا۔ تو وا لوگا شتا مرگ زوراں کو؟ لوگ آئیں نا۔ ہاں۔ لوگا میں وتی انچیں کنفرمیں گراک پیسرا چو وقت شوقی مردم چو بوتگاں، میں سنگت و ساتھی بوتگاں۔ ہاں۔ اشانا نوں مارا دیت کہ ادا کہ اشاں اے وڑیں کاروباری کہ شروع کو، بس آ پدا میگو ما ور ٹچ بوتگاں۔ اچھا، اچھا۔ اشاں پدا گڑا وتی ہرچ مالے چیزے لوگ توکیا چیزے کہ بوتگاں، دگہ جاگہ پدا نکش نہ بوتگاں۔ پدا ڈائریکٹ آورتگاں میکے لوگا۔ ترا ہرچ مرگی ملی، کرگوشکی بی بی یا مرگی یا آسکی، ہر چیز بی مت زورے؟ انو میں کرا مرگے توکا ہرچ قسم مرگ ملی مارا زورے ہو۔ زورے؟ مرگے توکا ہو۔ اگاں ما آسکی، آسک گڑا چون کاروبار شروع کتا آسکے؟ آسکے ما کاروبار چنا دنیا دا نہ کتا۔ آسک تو ہما اچانک ہی کہتے ہیں، آسک ہر وقت نہیں نا۔ اچھا، اچانک۔ او، آسک ہر وقت اچانک۔ ہمیں دا یک آرتکا ہما کو دگہ جاگہ یا آسک زرتگا، اے نام دا چی؟ جی، اے آسک کرگوش؟ ہاں، کرگوش کن گپا۔ ہاں، کرگوش ہمیں دا چے کیا آورتگا؟ ہاں۔ او۔ تو ساری این کرگوشن کار نہ کتا ساری؟ بلے، ساری بھی ما کرگوش زرتا ہوں۔ ہاں۔ او، ساری اور یہ چو آرتگا کرگوش؟ کرگوش کا چے ٹیما میں کرا کہتے ہیں 20 دانگا، 25 دانگا، چے ٹیما 30 دانگا۔ اچھا۔ اچھے ٹیما 10 10 دانہ مردم کاراں، اچھے ٹیما شش شش دانہ بھی کاراں۔ اے کہ کرگوش کاراں، اے ہمیں تربت شہر رہ گا یا کہ ڈنو کشکر رہ گا مردماں؟ نہ، ہمیں تربت شہر توکے گا۔ ہاں۔ مثال اے کرگوش کہ بزرگ کہ میں سیاہار زوری۔ اے سیاہار زوری۔ تو چہ قیمت چی چکیں؟ شانی جوڑا ما دیگا 2000، پدا پانچ ما 1800 بھی دیں۔ یہ سے جوڑا؟ ہاں، جوڑا۔ یہ مزن نے توکا، ونڈے نے توکا ما دیگا جوڑا 1200۔ ہاں۔ ولتی کاروبار چون ہے مرگے؟ کاروبار اللہ شکر ہے، پاس ہو رہا ہے۔ یعنی چلگا نے؟ چلگا نے ہو۔ ہاں، تقریباً اے کارا چچو سال ہیں تو کنگا نے مرگ؟ منا اے کارا تو کو دیر نہیں، ما شروع کہ آنگو درت کا اتکگا، ما شروع پسے کاروبار شروع کتا۔ ہاں۔ پدا نو سال اندازہ بھی، سال تقریباً ہما 7 ماہ، 8 ماہ اندازہ بھی، نو ما اے کار پدا دستا کتا۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ تو چشیں مردم اتکا ترا جست کتا کہ اے چہ بلائیں کارے تو اے کنگانے، اے کارا مکن، دگہ کارے بکن، اے وڑیں مردم اتکا؟ نہ، نہ، اے وڑیں مردم دننگا اللہ شکر میں دیما دننگا نہ واسطہ۔ نہ واسطہ، تو نہ واسطگی۔ نہ، نہ۔ اچھا، اے وڑیں مردم اتکا ترا گوشتگی کہ تو شریں کارے کنگانے، اے کارا بکن، حوصلہ افزائی تی کتا، اے وڑیں مردم اتکا؟ نہ، اے وڑیں مردم دننگا میں کرا نیاتکا۔ نہ واسطگی، شاباشی ترا نہ آتا۔ نہ، نہ۔ ہاں، صحیح۔ یعنی اے کار ہے کہ تو مرگے کنگا ہے، مطمئن ہے۔ مطمئن ہے جی ہو۔ تئی لوگ چلگانے ہمیں کار چے؟ ہاں، اللہ شکر ہے، ہمیں کار تو کم چلانگا اتار دنگا۔ دکان کرایہ بھی؟ ہاں، دکان کرایہ بھی کشے گا۔ ہاں، زبردست، زبردست۔ تنا مرگے کار ہے نا؟ تنا مرگے کار ہے۔ دگہ کشکر دگہ کار کنگا نہیں ہے؟ نہیں، نہیں۔ پرچون مرچون، سیمنٹ میمنٹ ہے، پیٹرول میٹرول ہے؟ نہیں، نہ، دگہ ہچ کار کنگا نہیں، کاروبار بس میں ہمیشہ ہے۔ ہاں۔ بڑے سا سامان رس۔ تو گوش ما سامان شان دیانے۔ برو، برو۔ ہما سے چکر ما مار ما کو، سے چکر گار۔ ہر دو ساعتی ربر بوتا، توکا ہر بوتا، پشت ما بوتا۔ آؤ، آؤ۔ پورے سال مجا اللہ فضل مارا 1610 کلدار خرچہ۔ 1610 کلدار؟ جی آؤ۔ پورے سالا؟ آؤ، آؤ۔ ہمیں کون سال بوتا گڑا؟ یہ 1997 وجہ۔ 97۔ 97۔ ہاں۔ یہ انچیں وشیں سالے، انچیں تبلیغ ہوا۔ ہما ٹائم بوتا، انو وقت نان و گوشت ورگی، انو تبلیغ بوتا۔ ہما یکی بستی ہمارا سے سے رندا گلینتگی۔ او، ہاں۔ میں یار یلہ داتگا، میں جند چتا، بلے مارا امیر وشتا پیس کت نہ کنے۔ اے کائے کاروبار ترا کیا سوچ دات، چون شروع کو؟ واسر کے دکان آ، تو واسر کے دکان آ، دم۔ ہاں۔ یلہ دا۔ خدا اللہ فضل گڑا میں شتا کہ ملک کم کے ہوتی آ، انگو چکر تا گشتا۔ رمضان بعد گڑا میں یلہ دے۔ منی واسر کا بھی الحمدللہ کا با کتگا محمد ایاز۔ پدا گڑا ہمشی آئیے منا کہ چے کنا من کا جاگے کا شروع ما یاد کو کائے با شروع بوت تو ساری ما روڈ سرا بوت۔ گڑا چمودا چہ ما شروع کتا، تنگے 6 سال، 10 سال، بھی 7 سال، 8 سال، 10 سال۔ دار کت کہ اے پدا جگہ؟ ادا رندات کو آدے ما تو، آدے ما چی پدا حسین گفت ما منا راہ نہیں، میں جاگہ پروشی راہ کی تو دگہ دیم کے برو، ما پدا آدے ما روڈ اشتوں۔ اور رندات کو اے دیما، منا چی اے دیما رہے، آ دیما رہے، آ دے برو، بلے آ دیما مبو۔ اور میں دا آتکو۔ اور منا شریف جان کو کہ بس ہمیں دا میں نے، ادا تر کس نہ سورینی جاگہ ہے۔ کرایہ دیگا ہے؟ انہا۔ کرایہ نہیں۔ انہا۔ باقی ادا عام ٹائم، عید ٹائم پیڑی لگی۔ الحمدللہ۔ ادا گڑا اے کرایہ دیں پیڑی والا؟ پیڑی والا ما نزانی، ما نہ۔ ہاں۔ ٹونے صاحب ہے پیڑی۔ ہاں، ٹونے صاحب ہے نا؟ ہاں، صحیح، صحیح۔ اچھا، گلیں راج ما اتکیں ادا دکان ءَ، ادا دکان ءَ حاجی ادا سویٹ ءِ آرڈر ادا، گڑا ما شما دیما جنزان بندیں، شما چاران بے۔ کیا کہ نا؟ چند ما چون بکیں؟ اے ماسٹر بوتاں بنان کسی طرح شما۔ شیطان کارے۔ نبیل، ایشا ایک دکان کسی، یہ بچے نے آرڈر کرے۔ چند ریٹ چی حساب شما دی جانا مسئلہ؟ یہ وڑ وڑا وجہ، ہاں۔ مختلف ریٹ ہیں۔ مختلف، ہاں۔ ہما حساب مردم ڈیمانڈ کنا، ہما حساب ما یہ واجہ سے کیک ہم کشکو، سے پاؤ دے گے۔ میں کیک آوری کم کرے۔ کم کرے، کم کرے، مردم چارے کائیں۔ اس پیٹیز میٹیز کشش میں سموسہ، سموسہ سموسہ کئی مکہ چار کے مکہ آئے ہو۔ آؤ۔ آؤ۔ ادھر تیار ہے، مدثر وڑے اپنے مکہ بلی تک جب تک۔ ہاں۔ دیکھ بیبی۔ ہاں؟ سموسہ پیٹیز پیک، پیک نہیں ہو، برابر۔ صبح سرا ما مانڈا کائیں، روز ٹیک دان، لوگا نان مانے والے چیزا در کائیں، کائیں ادا تاک مغربا۔ مغرب۔ ہاں، مغرب تک نشتے۔ مغرب بانگ کے بھی بس پورا بانگ کے۔ اے چچو کہ جانوران روچے؟ اے روچے شری 100 روپے دان ما بستا وا۔ 100 روپیہ یا؟ ہاں۔ باجرہ دیے؟ باجرہ گلہ شن مکس کنیں۔ ہاں، خرگوش کانے۔ خرگوش کا دیتے۔ کائے دیا۔ گڑا کاروبار چون کارے؟ کائے؟ کار الحمدللہ، اولا 8 ماہ تک کا نہ بوتا، ما چو بے روزگار بوتگاں۔ ہاں۔ او انو ہمیشہ ہفتے کپی، تقریباً ماہ کپی، الحمدللہ بوگا کار۔ ہاں۔ شر۔ ہاں۔ لاپ در کے اللہ شکر۔ اے چوشیں زیادہ آمدنی نہیں، ما باز کار نزور، ما چرکیں مردو چیر تری۔ ہاں۔ ٹک ٹک کنگا، ہم کی گزارہ کنگا، اللہ شکر۔ وقت گزرگا۔ صحیح، صحیح۔ چارگا دیر ہیں واجہ؟ تئی نام کیا ہے؟ مہیم جان۔ کے؟ مہیم جان۔ مہیم جان، آپ سرے نندو کے تو بھی بنڈے بازار ہے۔ دوئیں ہمسائگے۔ ہاں۔ یک لوگ ہیں۔ یک لوگ ہیں۔ تو اے منا بکی تو نہ زانتا، تو اے زانتا؟ من واجہ دیستا بلے من چو واجہ پیاز نہ زانی۔ تو منا دیستا ساری ہے نا؟ ترا من چو دیستا۔ چو مثلاً من تو دیم پہ دیما۔ نہ چو نہ بوتگا۔ چو نہ دیستا من ہچ ٹیما؟ چو من چو دیستا سائیکل چیزی سرا چو، چو دیم پہ دیم نہ بوتگا۔ ہاں، اچھا، اچھا۔ تو میں ویڈیو چارتگا ہچ ٹیما؟ ہاں۔ تو ملازمی ہے؟ ہاں جی، ہاں۔ کیا محکمہ ہے؟ ہاں، سمال انڈسٹری کا۔ ہاں، صحیح۔ انو لگے تک دیر ہیں؟ ہاں، 2012 نا۔ 12 لگے تک۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ اے وڑے، اے وڑے۔ اے وڑے، اے وڑے۔ اکبر کرا چی چونی ورگی است؟ ورگی کہاں جان، چی ہم؟ چی ورگی دیگه؟ ورگی وجی نہیں، دکان نزدیک نہیں۔ ادھر سروسا، زمستان شما جان و نشود شما گوار روکا۔ اچھا، گلیں راج ما اتکوں ادا آپسر دکر میں لمبا، ادا واجہ محمد اکبر صاحب ہیں اور مہیم جان۔ مہیم جان ہیں۔ اشانا من جست و پرس کو، تی زند درگتا اور باقی کاروبار درگتا من جست و پرس کو۔ مے ولوگ واجہ نین گوما شمارا چون لگ گئے، الم وتی کمنٹس بھی دیے، شما وتی کیل دریا، وتی کش و کر مردمانی کیل دریا بکنے، شما اللہ ہے میار و باوٹے۔